أعوذ بالله من الشيطان الرجيم. ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله ما على المحسنين من سبيل والله غفور رحيم. ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا أعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون. ترسلون حكب الله من آية سلاشا يكوبات سورة التوبة كمدعة آية دي هو رمارك لغا سوها الليد غزو دي تبوك يكوي كهري وحي عنانا إلو سوجيدي يمنافق نمضو دعو العديي هل كاسو حكا صوبحا يقفك مؤمن كأهي مركو تاس لغيستو إن أصدقائنايو أو آيات أمانة سيدتك ونعكسن إصواتي لكن الرسول والذين آمنوا معه جاهدوا بأموالهم وأنفسهم كواسد أقام من نقل لها إنه كد ذالايو لكن ظروف تسكمن مها حليا وحاجرته وفق أصن فرصة داس وكل أصن هلينين أرنتين أو ربا لكن تبري أي أدي ليسو إسلام في قيمة بنديسة وفق مؤمن كأوحان لغا ربا أديار سنان أرنت إنه أقلاده hadii awoodiisu markay u saamixay weeyso laakiin niyad ahaan ay ka dhaadhacdo niyadaas ayuu Ilaahay ka aqbalaya inama al-a'malu bin-niyyati wa inama likulli imrin ma nawa dadkii markay duruuf ay u saamixay weeyseen in ay ka qayb qaataan dagaalkii ay aadaan oo tabo ay ka qayb qaataan oo hadana ka xumaaday haritaanka ay hareen waxay uga hareen ay tahay inayna xoolo haysinin oo asbaabti ay ku bixi lahayn aysan haysinin ayaa aaydan ka soo dageen muuminiintuna waa saas oo umad walba oo marxaladaas oo kale ay ku dhacdo oo tabardarri ay ku dhacdo oo aan asbaabti ayna u suurta gelin niyadooda markay wanaajiyaan in ay yani culayskii fooli lahaa ee isxumeyn lahaayeen oo yani arimaha aayada saas wax u sheegay hadana anagu kuma amal falayna isxumeynta ay muuminiintu isxumeyn lahaayeen niyadooda wanaagsan daraadeed aayadahan ayaa u qalbi qaboojis u ah ilaahay markaa wuxuu leeyahay laysa ma ahaanin dambi cala dhu'afaa'i dadka tabarta daran oo yani aan awood ay dagaalka ku aadaan aan lahayn sida dadku waa yeelka oo kala midareen laysa ma'ahan ala dhu'afaa ku tabarta daran wala ala marda ku xanuunsan korkooda wala ala ladina ku korkooda la yajiduna an helaynin ma yunfiquna wax ay bixiyaan oo jihaadka ay ku bixiyaan korkooda ma ahanin xarajun dambi ma ahanin waa goorma markuu san dambi korkooda ahayn ida nasaxu lillahi ilahi hadii ay u naseexeyaan iyo rasuuli rasuulkiisa بمعنى أن يدوذ هدي سو حاضريان وقلب جوذ أي جشتان هدي أي فرصة هلي لهايين ويكقيب قادن لهايين سدي أيوه كقيب قاتئ إلى مدينين دين تسي بعنا فل إلهي ونسيه نبي صلى الله عليه وسلم توق مركو كبحي أو مال حسيم رايون يا عقول مدينة وحنقص ودافنا يدل مال والبقى عن مرنا إن لا سعدي وعذر دار وحبسي وسوب حواي رواية كلمة إلى ذهي أجر كأي لو ذاكان saas daraad qofka muslimka ah markuu arko dad walaalihii oo la dhibaayo oo dad gaala ay dhibaayaan hadana tabar uga qayb qaato oo uga celiyo uu sanaysin hadii ay fursad u heli lahaayeen niyadiisa Ilaahay uu og yahay inuu ka qayb qaadan lahaa sidaas oo ka qayb qaatay ayuu la mid yahay waa qadiyada haddii midan Falastiin oo kale muslimiinta adduunka meel walba ay joogan waxay jeclaan lahayn masjidkaasi Masjidul Aqsa ee nabiga loo dheelmiyay inay muslimiintu ay xoreeyaan laakiin xaqay u maraayaan meel walba waa la xirtay meel ay u maraan male dadkaas degan ee muslimiinta ee lagu maadaayana ayaguna wax yacna isaga celiyaan oo hub iyo mahaysan isaanayn mar hore ayaa aagga oo dhan laga wada xiray dadkii markaa waxa ciil ayaa qabanaayaan niyadaas ciilka uu qabanaayo ayuu Ilaahay ka abaalmarinayaa maadaama inay helaynin asbaabti ay fursadaas ay ku heli lahaayeen markaa waxa raba qofka muuminka ah inuu niyadiisa Ilaahay rasuulkiisa sida ay ka rabeen niyadiisa inuu gashto tabari meesha hadii ay dhigto tabartaasi Ilaahay ayaa og uu og yahay Ilaahay niyadiisa qofkaani niyatul mu'mini khayrun min amali qofka muuminka niyadiisa ayaa amalkiisa ka khayr badan maxay amalkiisu waa yar oo kooban inta uu qaban karo laakiin meesha uu higsanay markuu weynaysto sida asagoo meeshaas weyn ka qayb qaatay oo kale ayuu noqonayaa marka laysa ma ahan ala dhu'afaa'i dadka tabarta daran wala ala marda kuwa xanuunsan korkooda ولا على الذين كوي كركودا لا يجدون ان هلين ما ينفقون وحي بحيان او جهات كو اذان او خولا اما وسائش كره لو باهنا ان هلين كركودا ما اهانين حرج دنب يعرير ما اهانين واغورما اذا نصحوا لله ورسوله إلهي رسول كيس هدي أي أنصح يا بمعنى إلهي رسول كيس سيد أي كربين هدي أسود يا رجلان ونيرو أي صاح عذريان واحد دنبي أكركودا ما اهانين ما على المحسنين
هو ولاج السمين عير سما فلياشة كركض ما عنن من سبيل وضع لو عنانته أما وضع دم بالوهل يشيو كركض ما عنن والله إلهي غفور ألا دم بقدافور رحيم حريصة أيوة هذا وهديك فريسة شلا جهاتك لقى فريسة دم بقي كحسي لها روح الظروف تين وسامحين أو أسباب تين متوفر أين وعين نيجي سنة جعل إلهي نقوله هاي إلهي وحصينا يا سيدي أصوك قيب غاطئ وكذا ساسا نر وحوري صلى الله عليه وسلم من سأل الله الشهادة بالصدق قفك شهيد نبا إلهي سرخون أوي ديستا بلغه منازل الشهداء وإن مات على فراشه إلهي وحو قارسيات بوس كددك شهداء لو قلت لك لهم إلهي مقرقي سكون من تنضيعه الروا مركا قفك مؤمن كأه نيلاس ونكسد أي إلهي كعب المري لايا وحي الدنبئة وقارن كإيمان لهانا إلهي أي أعرافا والله غفور الله وحاد دمك رحيم ونحريسا ولا على الذين كل كركوضنا ما أهانم إذا ما أتوك مركا إكوي مادين لتحملهم سياد أقاضوا قلت أكتري لا أجد مهلايو ما أحملكم عليه وحاردين كوحن بارو تولوا ويجنس وعيونهم من ضهوضوا تفيض شبما من الدمع اللين حزرا مرقو يكحمانشو ألا يجد إليسا هلين ما ينفقون وحي بحيان كواسنا دم بكوكوضا ما أعانم كواس وحي أهانا لي تضوك ماذا لمنك اللي يجي على الأنصار نبي صلى الله عليه وسلم أي أوي ماذين markaas waxaan rasuulka ilaahay u inaan baxano ayaan waliba ku nadernay oo ku dhaaranay ee ilaahay rasuulka ilaahay oo naxanbaar naqaab gaadiidkii aan raaci lahayn ee aan adiga kugu raaci lahayn nasiib markaas annagu wuxuu ku sallallahu alayhi wasallam la ajidu ma ahmilukum alayhi waxaan idin ku qaada ma hayo ruuxaasi ay isdabaraayo safety si iyo timirtiisa ruux walba asaga soo qaadanaya markaas aan daraadeed anagu idin ma qaadi kare idinku isoo dabara ayaguna waxa isku xambaaraan ama gaadiid ama bil ama haystaan way iska tageen ayagoo jeesay oo ilina ay ka socoto ayna ku xiliyeen maanta hadal xoolo haysan lahayd nabi kama ina dhaartay kuwa niyadooda siyaas oo kale ay tahay kuwaas inay hareen oo ay dagaalkii aadi waayeen wax dambi oo ka soo gaarin male marka inaga waxa la rabaa inay sidan oo kale ay noqono oo aanan ilaahay uu waxaan balan qaadayna hadii fursad aan u helno inaan yaani jihad fi sabilillah oo asbaabtiis ay noo diyaarsanaato oo dhurufta aan ku jirna aan ka baxno oo umadani umad ay noqoto oo yaani asbaabti aan isla helnay inaan ka qayb qaadanayno laakiin hadda tabarta ayaa kaana dhigteen noloshii ayaa saan noqotay dhuruf ayaa dadkii qabatay niyad ahaan qofka qalbigiisa ilaahay uu og yahay oo dhab ayarnaas ay ka taan dambi korkiisa ma aanali walaa cala alladina ku korkooda dambi korkooda ma aanin idaa ma atawka markay ku yimaadeen li tahmilum si aad waxan baarto oo atabuu ugu qaado قلت أكتري ما لا أجد مهلايو ما أحملكم عليه marka dadad dadkii diyaar garoobay ay dhahan hayeen hana la qaado meel aan la geeyo oo ay tahay meel uu geeyay asbaab lagu geeyay midna lama hayo oo marka saas ay dhacdo qofkii muxuu sameeynaa marka yaani la yukallifullahu nafsan illa wus'aha yaani salaad waxa lagu talagalay isaag in lagu tukado hadii isaagii uu suurtageli waayo oo qofku waxaan uusado fadhiga loo ogol yahay inuu ku tukado asal ma inahay fadhiga inuu tukado laakin dhuruf ayaa keentay atakaaliifta sharciga waa saas oo kale maqdirada dadka iyo awooda dadka qayb ayay ka tahay say ugu waajibaysay isay u qabanayaan cidii marka tabartaasi weysa niyadeeduna ay wanaagsan tahay kuwan saal leh ma kala ma noqonayaan oo leh yaani qulta aad ku tirin nabi wala ajidu meelayo ma ahmilukum alayhi waxaan idin ku xambaaro markii saas la yiri oo gaalileedin ma hayo markii la yiri تولوا ويجيستهم وعيونهم أيغو إن دهوضوا تفيضوا أي شب ميسو من الدمع إلين أي كدريريسو إن دهوض أي دبي سقلابتهم محيلو أينايان حزنا مرغو أما ولول أي كولول سنيهين ألا يجدوا إنيسا هلين ما ينفقون وحي بحيان أو أي نبي كن راعان ورحمة الله سأياق رسولك وصعلا التبر ما هيسان وحوالا ما هيستان مكت حوالا الآن تراد المانت إناد وغهرتان رسولك وجهاد وصعلا اللين أياك صداداتي أو كسعوتا كواس أياك أهم دم بكركو ضمون أهانم يو دم بكركي سيهي مرك وحو دم بكركي سيهي إنما السبيل وضد لغو عقابا أيوه أما الدم كسو جاراي أما الوعى نانايو إنما السبيل وضد على الذين كوي كركوض أي أعطي يستأذنونك كافس حق هذا أيين وهم أيقو أو أغنياء أو تاجرين يعني وحا دم بكركوض أوياي أو وضد الوعى نانتانا كتاجن كو أيقو خرشك أي كبح لهايين هايستا أم بحنين أو إسكفاريستي إنما السبيل وضد وحي أعطي على الذين كوي يستأذنونك كافس حق هذا وهم أيقو أو أغنياء أو تاجرين خضوا وحيرها لكل نقضين كواني بأن يكونوا إني أهذان مع الخوالف كوها ريها ويكي عرورتا وطبع الله إلهي وأو دبولي
على قلوبهم قلوبتهم أيود دبوري فهم أيقوا لا يعلمون وحبا ما يقانن وح الله وحي قرن عيان مجرته قرش حمد وامده ككينتين أيقوا أود أوله إنا يعني أي جهات كآذان أو تاجرين أو مالقبين أو هيلك رسالة دي يكون بحي العيام كوا أنبح إنه إسكا فريسة أو العروسي أو إسكا دح فريسة لنا سلاس العزية شرف أم لي كوا سقوح قرن عيان معها سلاس أيو حالكو دي إلهي بقلب قلوب دبوري وحنا ما قرن عيان مركي سلاس انتاس روشي أي إلهي وحو عيلان دمك الله markii tabuug laga soo laabtay yaani dadkii cudur daaranay ee guriya cidla naga ayo waxba naga si naga alaaha sida ay dhihi doonaan ayaa nabiga loo sii sheegay markaas waxa la yaa'tadiruna way cudur daaran doonaan ilaykum xaqiina ida rajactum ilayhim xaqooda hadda u noqotaan nabiga tabuug markaad ka noqoto oo madiina tagtid kuwi haray ee madiina ku baaqi noqday intay ku imaadaan ayay cudur daarasho kula imaan doonaan la soco wala soo socda wali lama soo gaarin sida quraanku sheegay in u dhici doontaayo toddobaatan wax ku dhawintay imaadaan iyo cudur daarasho been ayay sheegayaan marka arin la sii ogyahay oo hore wax uga soo dagay ayay gadaal intay ka imaadaan iyaga rabaan marka intay sheegsheegan in laga rumeyso marka taas laga rumeysanayo yaa'tadiruna way cudur daaran doonaan kuwa idin ka haray ilaykum xaqiina ay usoo cudur daaranayaan idaa rajactum hadaad noqotaan ilayhim ayaga xaqooda qul waxaa tiraahdaa nabiyow laa tactadiruha cudur daaranina لن نؤمن لكم إذن رمين مينو سكة السؤال الشيطان عذر دار مرنا إذن كأقبل مينو محايري قد نبأنا الله إلهي بان نوشيري من أخباركم وركين وركين وانهينا بان إنا تشيري سانا أغنه عذر دار شانا إنا تكسو آدسين ووحي ذوك أتصوق رحسان إنا يتاه إيان أغنه ساس درادين وهو البهدات شيطان هإزدارينا إذن كرميسان مينو ساس كل داري قول واحد كتر هذا لا تعتذر وحبه عذر دارنا لن نؤمن لكم إذن كروا ما يسمينه أو عذركين ومقبول والله أقول لهم مرنا إذا ما ينه سواتم حيث قد نبأنا الله إلهي بأن نوشى من أخباركم وركين إلهي بأن نوشى وسير الله إلهي وأرك دونا عملكم عمل كينا يو رسول رسول كينا رسول كنا وأرك دونا إلهي رسول كيسو حي أرك دونا سابوا بقنتان هذا إذا كحوا معطي أو عذر دارني سام بين عذر سام دقاكير واتكارتين hada toobad keenaysan dagaal kala soo socda hada toobad keenaysan oo ilaahay toobad oo idinka aqbalaayo oo waqtigaas ayada waa la arki doonaan laakiin hada mowqifkan aan joogno ee tabo ku saabsanin arinta raadleedin waa cudur daalanina la idinka yeeli maaye ha isdaalinina wa sayara allahu ilaahi wa arki doona amalakum amalkiina wa rasuulu rasuulkiisuna wa arki doona saad u dhaqmaysaan thumma turaduna wa la idin cilin doona ila aalimil ghaibi wa hamqan allah iyo shahaadati حاضرك واحد جوجا الله حق سالدين علدنا آخر إلهي بالهرتج دونا فينبئكم إلهي وحودين شيء دونا بما كنتم تعملونه ويحد سوء عمل فل جرتين أي إلهي دين شيء ما أنتوا دار العمل عدو والبوح يرتئس كسم يسا مال دار الجزاء إلى هذا يعني يوم الجزاء إلى هذا دار الجزاء أيا اللي تجد دونا إلهي وحك قصرنا ملا إلهي وتسيا لوك رب يحدونا فينبئكم إلهي وحودين شيء دونا بما كنتم تعملون حد سوء عمل فلزيم سيحلفون ويدارنا يان بالله إلهي ما إذن كبارنا يان لكم إذنك إذن قلبتم هداد نقطان إليهم أيها حقودا نبي الله سيسعى هدي آد مدينة أغطتان كو إذن كهري وإذن سو عذر دارن دونان وعذر دارن أنجرين قريا إلا نقا أهي وانا حنصنين وحبا إذن ليه دونان سيحلفون ويقارن دونان بالله إلهي ما لكم إذنك إذن كبارن دونان إذن قلبتم هدي آد قدونتان أما آد نقطان إليهم أيها حقودا maxay u dhaaranayaan oo dhaartan ay ka rabaan li tucrudu inaad ka jeesataan canhum ayaga xaggooda oo aydan canaananin oo aad la macaamulootaan yacni waxay rabaan inaad raalli ka noqotaan li tucrudu inaad yacni ka jeesataan canhum ayaga xaggooda oo dembi inayna gelin oo kaleaad ka soo qaadaan waxba la ydinma haystee khalaas hawshiina dhinac ka gala sidaas ayay rabaan haddaba fa acriduu ka jeesta canhum ayaga xaggooda innahum ayagu rijsun waa qurm iyo wasakhe qiima male yani waa ihaano meesha ugu dambeysay yaani insaankan wuxuu insaanku yahay oo karaamo uu ku leeyahay markii amarka Ilaahay uu qaadanayo amarka Ilaahay haduu qaadan waayo dameerka wax ma dhaamo eyga wax ma dhaamo markaas lagu miisaaray kama tala ximaari kama tala kalbi innahum rijsun innama almushrikuuna najasun gaalada waa najas insaankan wuxuu laqad karamna bari aadam qiimo wuxuu ku leeyahay insaaniyad ay tahay markuu Ilaahay ka amar qaadanayo haduu amarka Ilaahay uu qaadan waayo yaani rijs iyo qurun ayuu noqonayaa qurunkaas uu yahay inuu na sharaf lahayn ayaa lagu cadeynayaa hadana saas ay u tahay dhahdii oo midan ama uu dhinto waa la duugayaa oo banaanka sida xooli oo kale la dhigi maayo laakiin nooshan uu nool yahay nool qiimo ku fadhida ma aha waa nool qiimo daran sababtu maxay tahay ilaahay khaaliq ah ee nooshan siiyay ayuu ku kufriyay oo uu diiday marka kuwani way idin dhaar
أرنايا لتعرضوا عنهم سألوا جيزتهم فأعرضوا عن إسرائيل إنهم أيقوا رجس وقرن ومأواهم ماشئوه إن دونان جهنم وجهنم جزاء أبا المرن بما كانوا يكسبون وحي كسبنا هين أبا المرن وأبا المرن هين أي جهنم لوغد هو يقول نار جهنم أي منافقين تيقالوا سوو تي دونان إسرائيل يحلفون ويقدارنا يا منافقين طلقكم إذن كيدين دارنا يا لترضوا عنهم إن أتكرها لنقطان دار أي إذن مرايان إن أتكرها لنقطان يحلفون لكم ويقدارنا يا لترضوا عنهم سيات خال لأغر نقطان فإن ترضوا عنهم هداد إذن كن رالي كان نقطان ودارت ودس إنتات قالتان أترالي كان نقطان فإن الله إلهي لا يرضى كرها لنقطان مايو عن القوم الفاسقين قول فاسقين ودعال إلهي كبه هذا أمرك إلهي جبسي مرنا إلهي رالي كان نقطان مايو مركا كوان دارت إذن كن دارنا محيك فإذن هداد إذن بحتى رالي كان نقطان إلهي يوينا إيه خالق هيان مرنا رالي كان نقطان مركا يخسر سيهم qofku marka waxa raba meesha oo yaani ay tahay inuu ka raadiyo wanaag oo dadka hadduu raba jacaylkooda dadku inay jecelaadaan waa inuu san dadka dhexdooda ka raadin jacaylka waa inuu xaq Ilaahay ka raadiyo qof wanaagsan oo toosa waa inuu noqdo Ilaahay markuu ka aqbalo amalka wanaagsan dadka quluubtooda Ilaahay ba haye jacayl ayuu u soo dejinayaa u gelinayaa hadii laakiin Ilaahay uu si fiican u xirdhaan waayo oo qof xun uu noqdo oo dadka yaani ka raali noqdeen dambiyo uu galaayo Ilaahay quluubta asaga haysteen dadkaas quluubtooda ayuu ku diraya oo ku salidaaya marka kuwani raali aanshay inay ku adqaal ka noqoteen dhaar ay idin dhaarteen dalaade yaani Ilaahay raali uga noqon maayo marka waa faasiqiin marka saasna uu ogaado inay xaalkooda uu saas u xun yahay nimankaasi ya xalifuuna way dhaaranayaan lakum idinka لترضوا عنهم إن أتكرها لنقطان فإن ترضوا عنهم إذن كهدي أترها لنقطان فإن الله إلهي لا يرضى كرها لنقطان مايو عن القوم الفاسقين قلوا فاسقين إلهي مرنا رها لنقطان مايو الأعراب ربادية أي أشد الدرن كفرا قال لماذا إيا ونفاقا إيا منافق لماذا محايل قال لماذا إيا منافق لماذا إيا ربادية أقوب بلانتا وحي أقوب بلانتا أقوان دره لواجه لي waa dad fudfudud oo yaani wax yar ay isku dagaalayaan dad ilbax ah oo deganaan ay ka muuqato oo waxyaabahooda si tartiib ah u xalisanaaya ma ah haday is khilaafaan way kala dhaqaaqayaan ama way is dilayaan marka reebaadiyahani jahliga haye daraadi gaalnimada iyo munaafiqnimada ayaa ku badan al a'raabu reebaadiya ayaa ashaddu daran kufran gaalnimada iyo wanifaqan munaafiqnimada wa ajdaru ayaga ayaa mudan allaa ya'lamu inaysan ogaanin حدود ما أنزل الله إلهي وحي أسودج حدود يد على رسول رسول كيسا محايا لي بادياها سيحوالي كرة عنايان ماشا مجلس كالنبي صلى الله عليه وسلم اي مدينة اي مساجد كيسا آيدي سودك تبا ذاتك الله أخرنا ايوكو مجران واري قولا مقالا او يكفو قيم مركز وعلى الله مر إنه سفر مقالا كوي مادان وقف مركز ساس ام قرمو بالدين برنبا وحالا يا ذاتك بادياها جوغاي إنه صلاة تكنين وحالا يا هذا إلى يعني زكاة نبحنن يعني وضد يعني جهل وكبرية مركب حالا وح تاس أو عن وح إلهي وسود جلاء ورسولك كسود جلاء وقرآن كعب أين أقولن ربادي يعني جهل جس أيها هاي مروح على العرب أشد كفرا ونفاقا وأجدروا أيها أيام مضن الله يعلم إن السنوجان حدود ما أنزل الله إلهي وح وسود جل حدود على رسولك كسود جلاء والله إلهي عليم الله علم بدن حكيم فرص من أيوة هذا ومن العربي ربادها وحاكمدا من مد أيا كمدا يتخذ كدغا ما ينفق وحي وبحنايو مغرما جناح أيو كدغ ربادها وحاكمدا كوا وحا صدقة الزكاة لغا قادايو وهيست جناح لغسو الرغي وانا لجناح أيا إليهن زكاة إلهي درت الروح وبحصدنا جناح ما لأن جناح روح مركي لغا قاداي جناح فالك معها لكن وكو قصبية يعني سو يا لمالي ورقد جناح الله جري لعنت اسكينا ليدي لعنت يسب حنايا لكن رالي كما كي كي قاد يوح لين وها بارا ويرا ان كان الله كرودي كان محو جناح يو غوينايا في باديه زكدا اي بخيان ماشي اي صدقه ان يون لهايين ما انت وانا لسوق جناح زكانا لا قادي كلين مركو من العرب ربادي وحاكمدا من مد ايا كمدا يتخذ كدغن ما ينفق وها وبخنايا مغرما ايو كدغن مغرم ايو كدغنايا بمعنى جناح وها او قان اهو لو لها او كلي دين دين بح ayuu waxa sawa qaan bal ee heystay wulay deyn lagu leeyahay ayuu ka qaday ay waxa tawco ilaahay dadku u baxsanay gaba dhigay maqaman ayuu haysta way tarabasu bikum xuduud la sugaaya adawaa'ira wax musibooyinka wareega ayuu la sugaaya wuxuu leeyahay xoolay way ga dhameeyeen kuwan ilaahay balaayaha kurida kuwan way tarabasu bikum xuduud la sugaaya adawaa'ira musibooyinka wareega ayuu la sugaaya calayhim korkooda ha ahaato دائره السوء حماته وريقت كركود الله ييلو وا هبار وا جمله اعتراض الدعاء عليه بالجلاله عليهم كركود ها اها منافقين تاسيد
دائرة السوء حماتة لوريكتا مصيبة لوريكتا أيها كركونا كرد عضو والله إلهي سميع الله مغلبي هذا عليم أو علم بدن أيها هذا ومن العرب الربادية وحاكم ده من مد أيها كم ده يؤمن الرومين بالله إلهي يو اليوم الآخر ما نتدن به ويتخذ كدقا ما ينفق وحق وبحنايه قرمات دوانشو عند الله إلهي التسلوغ دوانه وصلوات الرسول رسولك دو عليسا ساو بحن أيها كم ده تدخل اسكم بدماءها في باديو تنساس موضعها في باديو ونكسر أيها جرب مركز ربادها ونكسني واقوة صدق الله أي بحنا يا إله دبت وبحسنا ومن العرب ربادها وحكم ذا من مد أيها كم ذا يؤمن بالله إله الرومين واليوم الآخر يوم ما أنت الدم به ويتخذ كذلك ما ينفق وح وبحنا يا قربات وانشوا عند الله إله أكتيسه كيور محيك لجينا وح أي بحنا يا مغرما قام به أما جناح أي وح يستيم لكن كواني ونكسني وح أي بحنا يا وح وبحنا يا قربات عند الله إله أكتيسه قربان وانشوا إلهي رأي الشيء كل هذه الآيات إيه وصلوات الرسول رسولك الدعاء ليس ونبي مركي صدق الله كان الزكاة روحي كان بركاء خير إنه مالك سلا يقليه أي وجود عن جلي مركي وصلوات الرسول رسولك الدعاء ليس نواعي الرمان ألا إنها أيضا قربة روان شو أي اللهم أيها وآتي محايا لي قرطان نيدي سوى ناكسني إلهي وكا أقبل آيا مركي ما دام الله درت يقول بحسنين أو إلهي وقلوا والأي رهيم إلهي مرد يعايا إنها أيضا قربة روان شو أي اللهم أيها أوتهي سيدخلهم الله إلهي وقلن دونا في رحمته إن حريستيسا أو جندا يقلن دونا إن الله إلهي غفور ألا دمك أدافوه رحيم حريست أيها هذا والسابقون الأولون والسابقون كوي هرمرين الأولون كوبات أما هريين أو من المهاجرين والأنصار مهاجرين تي أنصار تدك مسلمين تاع صف كوضة أيال توسين أيا أو سيدة إيهينا تدك البرايا وحاو قيمها بدن نبي صلى الله عليه وسلم دك الراعي أصحاب تيساء قرنك أصعوف فعنا قرنك كسوحي كسوحي قرنك كسوحي سيدنا بيقويري قرون توحاوف لبدن قرنك أيها هذا نكن كسوحي هذا نكن كسوحي مركز سلاسة أتحيين لكن هذا معنى هذا ماها دك قلالك إيمان دونا إنه يسنبوس فضلك كل حين أو أمان تأيكي قد سيهين ماها وان كجرنا إنه كوا قلالك إيمان دونا ويكجر آية قيته دماء شيئيسا لكن محاولة صلى الله عليه صفك قيبته وعددك شرفت قيمها لأي أصحابتها أمان تكوهدنا إياك أي أسكالة والسابقون كوي هرمرين أو إسلام نمال سوق قريتان كيدا كو هرمرين والسابقون كوي هرمرين الأولون إيه هرريين إيه كو أها أو أه من المهاجرين كوي سوجرود إيه مكان تكيئ مالين مديني من إلهي ديتين أسوجرود إيه والأنصار كوي أنصار أها إيه مدينة دقنا إيه سود ومهاجرين تا والذين كوي اتبعوهم راعين مهاجرين تا إيه أنصار تا كوي راعين بإحسان وناك الراعين كون مكة والذين اتبعوهم وحاسوه اسقلايا لقصوا بالله بالتابعين تي يتابعوا التابعين تي إلى لقجار القيام قف والبؤو مسلمة أو أصحاب تجد كوذين مرة آيدا وسوق لأي والذين اتبعوهم وكجرا مالك إلهي نقل لقو كوى وناك الراعة جد كي ذاتي فعنا أي مرين كوى مرة إلهي نقدره والذين كوى اتبعوهم راعين بإحسان وناك الراعين كوى يهراء المهاجرين تي إيه أنصارتي إيه أنتي كدن بيسة إلا لقال قيام الساعة ساعات أنت كي استاجيسو أو كوا مؤمنين تي كوا يهور الساس وناجا وراعي كل إسكسا وضدره رضي الله إلهي وأكرر لنقضي عنهم أجاق حقه ورضوا أيقنا ويرها لنقضي عنه أسير حقي سيرها لك نقضي وعد لهم إلهي وحؤدي ياري جنات الجنوية تجري أي سعن تحتها وصل الأنهار وبياله خالدين فيها أيقا وكوا راين أبدا ولغو ذلك أرن كاسي الفوز ليبان العظيم أوين أيو أرن كاسي أهالي ومن من حولكم من الأعراب منافقون ومن من حولكم هريرهن وحاكم ذا من الأعراب ربادية منافقون ومنافقين ومن أهل المدينة في مدينة السيدة صعوك لمنافقين أيها كم ذا يعني منافقين تي مقال يبادية ويجرم ومن من حولكم هريرهن كواء ومن الأعراب ربادية وحاكم ذا منافقون ومنافقين ومن أهل المدينة في مدينة سدوا كلا أي منافقون أي كمدا مردوا ملح ضيقي على النفاق منافقين كم ملح ضيقي لا تعلمهم أذوق مؤقت رسولك إلهي نحن أن نجا أي أن نعلمهم أق سنعذبهم وعذابنا مرتين لا مر أي عذابنا ولا مر وحلو عذاب يا الدون كانوا فضيحه كل بقى يلا كنا حنا يلا سود جن وعذابين مركب منافقينكم آخرنا إن المنافقين في الدرك الأسفل من النار مركز ربادها يكون هم مدينه منافقين كما لحظة النفاق أدوه مؤوهين ويكون قرسيين أنك أيها أغير لما مرأينا عذابين الدنكنا ونكون عذابين آخرنا ونكون عذابين
وعلى مركب مردوا على النفاق منافرون أيكم الحذين لا تعلموا أذوق مؤجد نبيهم نحن نعلم أن جاء أوك سنعذبهم مرتين لو مر أي عذاب إنا ثم يردون وحلو علينا يا إلى عذاب عذاب عظيم وأذوي أي آخرا لو علينا يا مركب منافقين تو أدون ويس خساريا آخرنا ويس خساريا عذاب كس إيجلان قف مؤمن كوحال رأي إنه منافقين تو سكدا سكيل عليه قف مؤمن أو سيد مؤمن ماذا الشيء سكون أغمايو إنه نقض يا للربا أو نفاق قال سكيل عليه درس ينمان تنتهي شكوك يا هاي وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.